إسبارستة قف الله عليه قف كإسبار وطالب ماش اللي وقارك الجودي لا حتى محكمة اللي مجينا ماش اللي وقارك الجودي لا إسبارستة ما لقى هذا كرو ما دعي كرتو أرنتا سلقة فوق جنادو صاحب هذا إذا قال وعربنا غلوب تدك إنان إلى علينا الله أكبر الله أكبر الله أكبر الحمد وحنو مهد علينا دمان إن الله لا إيه أنت كغيب قادتي هل جن كيلو قصو جري أنا ما كان قواريش تو أرجع حسا ده دجاجنا ده أنصار مرنا يدجاجنا ده ما أنت أنكو سكان هبل لوجا حوري هذا أنا هدف كود يقو أن كود يهاي دجاجنا ده دمن إن هذا أنا سيدا سوكله أي كحوريان لبتوين ككتاجن ساكن دوا نسوق يسون وأغنى هاي ورق ده رانكو سو جرني صاحب دي نكلا أنصار مريني مال كلاي لها لفديا وسو كوبينا ما بدينين أرجع حسا ده وح أيهين يسوع شيجمين وأكد ركسنا صومه لنا الدينات وحيدات كوجستان أنقنا لنا عبقان وحيدات كوجستان أنقنا لنا مواد نمو صومالي نمو يوم حوا هاي شجع تيم مواد نمو يتيب بني عدي نمو وحيدات كوجستان أنقنا كف والبا وهاي كور هيسا ماشي أي جوكتي وكور هيسا وحي سوريا دكسيد القرآن كا وحي سوريا علماء الدين كي وحي حيران وح الله عليه وماشي لقو برانا دين تا إسلام دين تارت سوريا يكو هاي دقن كسيد أصاكله وحي مضنوع أن لبا دقن هنا مال سوق تمان لبا لبا قف بناء يهدي جنة دكوس سوق يا دمان دجنة دكوس ما ليه يستان دقن كنا ماشي سوق ترترين أو دم بيس بناء دي نمدن ماشي كجارنا يكتهين وحي برنستان يجي وما دكوس ما ليه وحي كل حد بين شرف كي عسك عسك يدك دكوس ما ليه لهايان وحي برنستان نفط يا مال كي دكوس ما ليه لهايان وعصر نسوي شيء جميل وعربا ونقول سوق هذا الكي دجنة دي أنصام مرني haddii hooyada Soomaaliyeed aabaha iyo gabadha Soomaaliyeed iyo wiilka Soomaaliye ay maanta faraxsan yihiin waxaan noo dhiman deegaano madaxa aanay wali kor u qaadin oo wali ay ilmeynayaan hooyoyinka Soomaaliyeed iyo aabayaasha iyo wiilasha iyo gabdhaha ku sugan wali ay ilmeynayaan oo ay ku jiraan gacantii arxanka dareed oo aad ogeedeen ma uga hal karnaa ma uga hal karnaa way cad ceedinayaan dhinac aan isoo eegoyaan cid ay ka sugayaan waa Allah subhanahu wa ta'ala iyo intina inta fadhisa يا أنت إذا لم تكح عيدا كقرن كإذا جرب تاجنا هراي جدال إذا كحجة وعنا بأمرك صاحب هذا إذا غالي جه هدف كنا قفنا إنه وصل إيك ولا دالة والله دي منا يس تقال كأنت أنا كجر نضد أنا أقول قيمة بدنا ويدونا هدي ما دونا دعوة من الدونا سبب تو أهل جنا كجر ناسو ماهن وشهادو وشهادو ولو ما ذا كفض واتي أهل الدين كانوا شيء كوا أيدلان إني أهل الجنة يهين كوا أيدلان إني أهل الجنة يهين marka walwalgay weyn kama qabno cid dhimanaysa oo shahiidaysa ilaahay xaqiisan baan xariis uga rijeynaynaaba takar raale taliyaha ciidanka dhulka saddex bilood oo operationka inta uu socdo kamid ahayd wuxuu fadhiyay gobolka Hiireen bisha kalena wuxuu fadhiyay gobolka Shabeellaha dhexe oo marna cadaalad fadhiyay marna aadiyaba fadhiyay meesha aan maanta taaganahay iyo takar raale cadawga meeshan xabada uga soo bilowno 500 km ay isu jiraan 500 km la soo nadiifinay ciyaar miya dadal mata dadku wada fiiri maayaan intee laga keenay intay ka soo socotay lama leh in misaacada waa xaaladda ka baxday in ka badan 3000 oo cadaw waa xaaladda ka baxday oo wax dhintay iyo wax dhaawacmay iyo wax firxad ah oo duurka ku jira isugu jira iyo wax is diibay oo gacanta ciidamada qaranka isu soo diibay iyo wax weli dhuumaalaysanay ku hadda jeneraalku ka hadlaya oo weli dhuumaalaysanay oo rijo kale ku jirto waxaan rabaa saaxiibadayda qaaliga haw koow horta hadafkeena inuu sanaga qarsoomin admi fanteen ma cadaw gaano heelinayna wax kasta oo ficila oo cadawga gacan siinaya waa madnuuc waxa kalaan raba kuwa shalayna hooyooyinka iyo aabayaasha in qaadayay ee sharaf koori cisigoori ku xid gudbay ee dugsiyada quraanka xiray ee hantidooda macna darada ku qaadanayay ee in qaabta ku haya dadka maanta inaysan shalay ehelaysan ahayn aysan noqon beenay noo sheegayaan waa qaacimin nafaqabatay mana laga aqbalay laba qaybood isugu jiraya horta waxa hor yaala ama waa inay isdhiibaan ama waa inay dhintaan hadday isdhiibaan procedure ay leeyihiin dawladdu nidaam ay ugu talagashay hay'adaha ku shaqale meeshaas la marsiina meel kale mari karaan horta ma jirto ogaada madaxweynaha jamhuuriyadduna waa ku baaqiyay wadadaasna laga ma leexan karo qof kasta ama in yar u shaqay ama in badan u shaqay ama baad dadka ka qaad midaa wuxuu ku leeyahay waa ku imaana wuxuu ku leeyahay anigu shala kuma qanacsanayno qabiilka iyo waday ii geeyana waxay dhahayaan nabadoon ka noqo okay markii hore waa lagu geeyay markii aad gashay maxaad noqotay markii aad gashay ayaga lagu geeyay kadib
حي كوجوشو بن أي وحي كوجوشو بن ميان نقانا وأكوسوه بينينا هذاي رون تاتو نضيف نقطنا كل هذا كوش قدر أكوسوه بحنانينا هذي عاد نقوه يسنا كرب كاج الله قالوا وهذه جاي ملاعق حاجة تاس مركا أيضا هل كاسي كوس عن إيسا هذه إلهي أقولات وحن ديدنا هم كان ساس لها مدى الله سوق أنا مد كلا إيمانه وحول إنه علي إنه كان أنا أجاي إسكت دواء وتلفن يسوع دير جريه واجي أن حاجة جوجني نو واي ما جرت صاحب ما جرتو والله قبتي والله قبتي ما لا شقد يسوع تهاي ما شا شقد يسوع هذا اللي جينا وركاس سوق ما عنده هذا الدم كم الدم يري كريو سراكي إن شاء الله قدام بينا دتك هجان كأهل الله قدام بينا هيا ده هكوش قدر لهنا جارسينا هنا هذا هو نوكي أنا. ديجان هذا عن سيس عنه وأنا دي فينا هنا. ديجان كستولة تجاي تولة كستولة تجو. دلقة هيا يا قنورت. دلقة ما قرنا إيسان. دلقة لو جم تيجي كر ديجان كإن لقى بحيو ولا جم مارمان. سي ديجان كنا قدام بيا ونديف ونقطان. فاري قولوا جمر كأدو عاو حبها كريوني. ليه ليه قر ما تيجي دون تا عاو دور ديسا وساق عيسا نو ماشي قر وحاسس كده أديك. ترتيب والله صعدا. حاجة ولا جسوا قدمي. هيرا أنا لقى صوب اللعبة هيرا ولا لقى سوقد تيم كقلبات ككاس عضي وعي كجرا عن الجدود حدود كاري قلة أنا جانا هذا ماشي أنت جانا هاي أفرج 8 كيلومتر ينوجر تاع حدود كقبل كقل الجدود أفرج 8 كيلومتر ونوجره